هلا يا هلا، اليوم عندنا مقلوبة سلمكم الله. طبقوا الطريقة هذه، ترى كان عندي مطعم كنت اسويها وكان طق عصي عندي على المقلوبة. اذكر انا والمطعم طق عصي. ايش تسوي ذا؟ ها ها، ما يحطون اللحم في تعال الجدر. تعال، عطنا اللحم عطنا اللحم. طبعا عندنا يا جماعة الخير اللحم مستوي وخالص. حلو، مستوي وخالص. اللحم تعطيه شحامه صغير وما عندك مشكلة. شحامة ذي لحم ابو شو يقول ذا؟ شو يسوي ذا؟ الحين يصور يسوي. محتوى يعني. إيه. المقادير. ايه نزل نزل اللحم ابو خالد، انا نزل. بس مملح. ما ملح؟ ملح عشان لا ليش توقفه؟ ها؟ ايش سوى؟ توقفه؟ ملح ملح. قاعد يعني قاعد خط تصوير غلطنا في كلمة غلط. شلخه شلخه والله. اسمه بدويش، صار الرجال ما حط ملح. لا حول، شو مع الملح؟ شنو مع الملح ذا ليه؟ طباخ يبي له طباخ. ثنتين شلون؟ ثلاث. طباخ يبي له طباخ. اي والله يبي له طباخ. اي والله يا جماعة طريقه المقلوبة ذي حلوة، جربوها راح تعجبكم يا جماعة الخير باذن الله تعالى. اشوف يا ابو خلف، اشوف. نزل نزل اللحم هنا، نزله نزل لحم، نزله نزل لحم. ايوه، شو تصور؟ ترى كلهم شكل يا ابو دويش، ما حطيني شيء من البهارات ذي. شلون شكل؟ كل بس شكل ديكور. اي كذاب. تعال تعال يا ابو دويش، افتح افتح هنا، افتح هنا يا ابو دويش. هنا سر المقلوبة يا جماعة الخير. مقلوبة كل شيء مدهن. الخضار يا جماعة انا كلها اقليها قلي. جربوا انتم، جربوا الطريقة. جربوا، جربوا. تقلون الخضار كاملة، حتى الطماطم حتى البصل تعطونها قليه كذا، ها تشويحه على قولتهم ما هذا ادري. ذا إيه. الاكل ذا طبعا ما تطق عمرك 40 الا تتعذب قبل الموت. اسمع. اللي جوا مقلوبة. خلاص. فوق فوق. ها. زيت نور. بدويش. زين ذا. ها. نوري جيب الخضار جيبها. جيب له خضار. جيب الخضار، جيب الخضار جيبها. اشوف اشوف. لا دعها. نزلها كلها. نزلها. ايوه ايوه نزلها. سلام يا سلام يا سلام. سلم. خلنا بعد ما بس تحط الزيوت. دقيقة، اصبر اصبر اصبر، عد الجدر ينقلب، اصبر لا اصكك بهالملاز، اصبر. فيك ليش؟ نزل ذا نزل ذا. ايه. الزيوت المدرجة. امسك له الجدر بس. فلفل، حتى الفلفل ماقلي ماله. ايوه ايوه ايوه. الحين عطنا الكركم بدويش، عطنا الكركم، عطنا الكركم. هذا اتحداك يجيب الكركم. ما بدا ما بدا الكركم، ما بدا. وين الكركم؟ ما بدا هذا الكركم يا حبيبي. افتح افتح افتح. مدمر الصفير ذا. كركم كركم ذا يا بدويش. شوف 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 يا بدويش. تعال تعطيها شوي كركم، شوي فلفل اسود. عطنا فلفل اسود وليش؟ بدويش فلفل اسود، فلفل اسود، فلفل اسود، فلفل اسود، فلفل اسود، فلفل اسود. لا مطحون مطحون، عطنا مطحون مطحون. ذاك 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 اللي في الزاوية. اي وين هذا؟ ذا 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 امسك. لا هذا كمون ذا- كمون. ذا- ذا. الله لا يبارك فيك، والله لو يصير مساعد طباخ ذا. صراحة انا احس الصراحة شغلكم غير نظيف. خير نظيف. لا يجيك بهار اول مرة تحصيل حاصل. عطنا عطنا. بدون وزنيه. مو بشغلك لو سمحت، مو بشغلك، لا تتدخل في شغل الطباخين. عطنا المرقه، المرقه. ملح مخالف ولا؟ والله ما ادري عن ملح ما ملح. الخضار مملوحين؟ اي. مملوحين ولا لا؟ لا تقول اي اي. الحين براحتك. شيء شيء. وين؟ لا شياك تون. اكيد ملحتهم. مملحين انا ضايق. ها خلنا نسال. هذا خضار في ملح؟ ركب ملح خضار. لا ما عليك من وانا مركب ما يدري. الله لا يبارك فيك، انا ادري انك ما ركبت ملح والله. في ملح وقت. عليك من خله يولي. امسك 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 امسك. وقت انا مساعي يبغى في ملح. ما انا ضابطه لا دمي ذا، والله والله ما انا ضابط. يسلك قسم بالله يسلك. عطنا ملح عطنا ملح. يعني بتموتهم ضغط وكوليسترول. حط له حط له ملح. اشوف اشوف. امسك. اشوف وين الملحقه، طلع الملعقه. بياتك بياتك. من الملعقه بعد يعني. طبعا. ضرب. نحط ملح. ايوه. واحد لكاله وين؟ والله ما يندار. بس يكفي يكفي يكفي. اللحم، مويه اللحم، مويه اللحم، مويه اللحم، مويه اللحم يا شباب، مويه اللحم، مويه اللحم. اصبر دقيقة، لا يطيح رامو. لا حول ولا قوة. صدق يا ذي يوم قال طباخ يبي له طباخ. اشوف بس، ما شاء الله تبارك الرحمن، تبارك الرحمن. ايوه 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 ايوه. حلوة شو كيف. عطنا الرز يا ابو دويش، عطنا الرز بس على دفعات، على دفعات، على دفعات. اصبر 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 اصبر. ها قل لي قل لي يلا. خله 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 خله، اصبر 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 اصبر. ها. امسك امسك، لا تكب رز الحين، لا تكب رز، امسك اصبر. لا يبا شمايه، جيب الكركم. هذا كركم ثاني، شوف هنا. ايوه عطنا الكركم، افتح. مبدع مبدع. سوي زي ما سوى ماكس. عطنا من لاس، عطنا من لاس. ملس لا. واحد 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 واحد. الله يوفق ابليس. ابغى يصلح افلامكم مشغولين. عطنا شوي ماي يا استاذ ابو خالد. يلا يلا. جات لك طاوه تشم، سبحان الله. للعجب. شوي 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 بس شوي النوري، شوي شوي متجمعين على هالدقبور اللي سمعكم. شوي شوي شوي. ايوه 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 ايوه. سلام. بس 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 واجد. الله لا يوفق ابليس. لا بس عطنا الرز، عطنا الرز، عطنا الرز، عطنا الرز. ايه حبيبي، الرز حطيت فيه ملح. اي ملح شيء. يلا اشوف شوي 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 شوي. كله. ايه يلا يلا. ها حبي. عندي فكرة. ها عمري. ايش رايك نسوي مقلوبة بالباندي، قشور الباندي؟ يطلع عمرك شفت ملاس يمشي 160؟ والله على نفس مقص وجهك، سبحان الله، مو مرة واحدة. الزبدة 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 يا النوري، الزبدة الزبدة الزبدة. نشرب ماي اللحم ولا؟ ها ماي اللحم متاح، متاح للشرب يا النوري. يلا. متاح متاح. لا صدق صب عليه فوق شوي بعد. لا بس لان بالماي تحت. النوري صب ماي واجد تحت، فخايف ان قال لك اقعد من هناك. قال والله انا قايل لك راح اقعد من هناك. انت حق اعلانات مو بحق طبخ. راح من هناك، راح من هناك. انت حق سويت له mention راعي الاعلان، نزلت له post راعي الاعلان. ها عسى ما تاخرت عليه راعي الاعلان. والله العظيم راح. يلا يلا. إيه، إيه. عطي خلاص. انا بروح اقعد من هناك. ايه راح اقعد من هناك، راح اقعد من هناك. تعال يا ابو دويش، ابو دويش، ابو دويش، تعال صور المرحلة الاخيرة، صور المرحلة الاخيرة، تعال المرحلة الاخيرة. ايه المرحلة الاخيرة. ايه لا لا بس بس ما يحطون كركم فيك فوق يا ابو. ايش فيك انت بخلف اول مرة تطبخ انت؟ ايش فيك انت؟ مشي عمك. يا جماعة ترى طريقه المقلوبة دي حلوة والله، جربوها يا جماعة. والله هلا هلا بالحلوين، هلا بالحبايب. ايش رايكم يا جماعة الخير؟ ها؟ ايش رايكم 80% خصم على الاثاث المنزلي؟ الاثاث المنزلي، طاولة الطعام، طاولة الاستقبال، اي شيء يخص الاثاث المنزلي. جايب لك خصومات وعروض تصل الى 80%. 80 يا مرتضى، يعني الشيء اللي قيمته ب 1000 ريال صار ب 200 ريال. مستوعبين؟ هذا وين يا جماعة؟ هذا بالاحساء، معرض ريفيرا للاثاث. هذا العامر مول القديم، وهذا ريفيرا للاثاث. عندهم عروض تصل حتى 80 او 80. صححوا لنا يا معلمين اللغة العربية، ايهما اصح، 80 او 80؟ ايهما اصح يا فتى، 80 او 80؟ 80. 80. دمكم صدمة مرة ما مرت عليكم في عالم ال social media وعالم العروض أبدا. تخيلوا المخدة دي كم سعرها؟ كان 30. كم سعرها؟ 40. بريال. شنو؟ بريال. مصدق؟ قسم بالله بريال. بريال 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 واحد, واحد. اي بس حق كل عميل يجيهم حبة واحدة. يا بلا. تاخذ لك مخدة يا ابو دويش بريال، ولا وقوية قوية. شوف جربها جربها جرب جربها ابو دويش، جربها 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 جربها. قوية قوية الصراحة. بريال. تعال يا ابو دويش، هذا مفرش نفرين، ايه سعره سابقا ب 100 ريال. جربها مني، جربها منه. كم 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 سعره سابقا؟ 100 ريال. وحين ب 79 ريال فقط. بلاش ولا مو ببلاش؟ بلاش والله. بلاش ولا مو ببلاش؟ ما اسمع. بلاش. ما اسمع. تعال تعال، الطاولة هذه معاها 4 كراسي حلوين حلوين. ايه عطوها سعر يا شباب. ايه خلنا اريحكم، اختصر عليكم، ما اطول على المشاهد. 400. سعرها سابقا ب 790، ايه صارت ب 290. ب 290. والمتابعين مرتضى الحلوين ب 216 ريال فقط. يا بلا. وقوية، شوف متانتها ما شاء الله تبارك، قوية قوية، حديد حديد يا جماعة، قوية قوية وتتحمل تتحمل. دقيقة يا ابو دويش، نبي نسوي لها اختبار قوة يا ابو دويش. طبعا في منها الوان، في منها الوان يا جماعة الخير. 219. 219 216 19 219 19. إيه. 219. 219. 219. شفت ايش قوتها ابو دويش؟ نبي نسوي لها اختبار قوة ذي كيف؟ اي هذا قوي قوية مرة. لا لا لا، نبي نسوي لها اختبار حقيقي. حقيقي. نبي نحط عليها ثقل بدويش، نبي نحط عليها ثقل. ايه شوف وين اثقل واحد فيهم يا بدوي. ايه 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 نوري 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 دقيقة. بابا انا ايش فيك؟ يوقف جنبك، يوقف جنبك. ايه وقف جنبه. ايه قوية قوية. بعد واحد يا ابو دويش، بعد واحد عشان تثبت، عشان نثبت للناس انها قوية قوية. شيلها شيلها. ايه حط. ايه ايه قوية قوية ولا مو قوية؟ قوية. قوية. زحمت بس على ورا. زحمة على ورا. ما عليه ما عليه، قوية. ايش سويت يا ابو دويش؟ ايش سويت؟ ايش سويت؟ تعال، وين بتروح؟ وين بتروح يا ابو دويش؟ حق القوية الثانية. وين بتروح؟ تعال تعال يا ابو دويش، تعال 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 تعال. والله راح انزل المقطع. والله الطاولة قوية، ولكن 4 بني آدم بالقوة ذي حتى لو انها ايش ما كانت. عموما تعال تعال ابو دويش، لا تفشلني مراي الماهر، حاول تعدل الطاولة بسرعة قبل لا يجي، قبل لا هي يجي. تحمل ثقل، قالت لك ثقل، ما قالت لك شوف يا زحمة. طيب. قيمة 219 اخصم من قيمة الاعلان. اصبر. ودوها سيارة، ودوها سيارة. ودوها سيارة. خلاص بنشتريها بنشتريها. الله الله على التحفة، والله طاولة جميلة. 4 طاولات حق المجلس، حق ضيافة زين، ومعاهم طاولة. الله الله الله، كل شوي نطلع لكم شيء أفخر وأفخم وأحلى. شوف هذه 4 طاولات، واحدة كبيرة و3 طاولات صغيرة. سعرها سابقا ب 1440، الآن فقط ب 699 ريال. شوف الآن حق ركن الكافي سعرها بطل يا جماعة ب 229 ريال فقط، ويجي منها 4 أبواب، ويجي منها لون أبيض. شوفوا يا جماعة الخير، هذه حق ركن الكافي. طبعا في أشكال عديدة وكلها عليها عروض. اي تنزل وهذه تحت تصير كذا زي ذي رفع. اي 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 تنزل زي ما قال الأستاذ بدويش. مو متعود احد يقول له استاذ، مو متعود. ايه طبعا يا جماعة الخير زي ما علمتكم اشكال عديدة، كل شيء، ايا كان ذوقك. معرض يا جماعة الخير ضخم ضخم ما شاء الله تبارك الرحمن، وفي صور تعليق كلها عليها عروض. حتى قزاز شوفها قزاز. ايه مثل ما قال الاستاذ بدويش. ايه طبعا يا جماعة الخير طاولات الطعام الكبيرة موجودة عندهم وكلها عليها عروض مثل ما قال الاستاذ بدويش. ما قال شيء الحين. طاولات تلفزيون مثل ما قال الاستاذ بدويش. ما شاء الله تبارك الرحمن. شوف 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 ما شاء الله، الاباجورات كلها عليها عروض يا جماعة الخير مثل ما قال اخوي بدويش. تحط الشاحن فوق جوالي. ايه ايه ايه. قام يخربط، انتبه له. ما شاء الله تبارك الرحمن. ما شاء، لا لا، المعرض كبير يا جماعة، وفي عده اقسام مثل ما قال استاذ بدويش.